السلام علیکم میرے پیارے لسنرز، آج دوسرے روزے کے متعلق آپ سب کے لیے کچھ خاص اور مخصوص دعائیں اور قرآنی آیتیں لے کر حاضر ہوئے ہیں جنہیں آپ نے دوسرے روزے والے دن پڑھنا ہے۔ ہم آپ کو مکمل طریقہ بتائیں گے، ویڈیو کو آخر تک لازمی دیکھیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ الاخلاص۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ السمیع العلیم۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم فسيكفيكهم الله وهو السميع العليم فتقبل مني إنك أنت السميع العليم وتوكل على الله إنه هو السميع العليم۔ اللهم إني أسألك باسمك الطاهر الطيب المبارك الأحب إليك الذي إذا دعيت به أجبت وإذا سئلت به أعطيت وإذا استرحمت به رحمت وإذا استفرجت به فرجت۔ ربنا لا تذرني فردا وأنت خير الوارثين فاستجبنا له رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء يا رب يا رحمن يا رحيم يا حي يا قيوم برحمتك استغيث